براء بن عازب رضی اللہ تعالی عنہ گوشی، قام فینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقال اربع لا تجوز فی الضحایا۔ واجہ چہ دست لنکک چاریں اشارہ کو، واجہ چار قسم قربانی و دلوتاں اشانی کشگ جائز نہ ایں، یعنی روا نہ بیت، اشاں اگہ یکے بکشی آ روا نہ انت۔ آ کجام عیباں؟ آ چار زنڈیں عیباں۔ و دگہ ہر عیبے کہ چشاں چہ زنڈتر و مستریں، آ ہم اشتوکا کہتیں گوں۔ نبی صلی اللہ علیہ وسلم ادا چار بیان کو، تو ہمے چاریں عیب اشتوکا حصریں، اے ببن دلوت توکا آئی قربانی جائز نہ انت۔ اولی ہمشی کہ العوراء البین عورها۔ العوراء یعنی ہما کہ آئی یکیں چم آ کوریں نگندی، یا کہ ہما کہ آئی یکیں چم مثلاً ڈنا درتکا ظاہر۔ اے جانور قربانی کشگ جائز نہ انت، بلے ہما کہ آئی نگندگ صاف ظاہر انت کہ آ نگندی، یا کہ ہمشی کمکے نگندی، یا کہ ہمشی واضح نہ، ظاہر نہ، کمکے عیبی، تو اشیا پرواہ نیست، انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں۔ آئی یک چمی، گڑا آ کہ دو چم نگندیت، آ گڑا گنتر جائز نہ انت۔ چی مستریں عیبے بی۔ ہمے پیما دومی جانور کہ آ جائز نہ، ای کشگ المریضہ، نادراہ و بیماریں دلوت جانورے کشگ کہ استیں آ جائز نہ، بلے ہما بیماری نادراہی کہ آ بینیں، واضحیں، ظاہریں، صاف زانگ بی۔ صاف زانگ چطور بی؟ یکے توکی بیماری زانگ نہ بی، یکے ہمشی کہ آ کاہ ورگا وتی بند کن، رمگا آ نہ روت گوں، لاگر بیانیں۔ اے چیز صافیں بیماریاں دلالت کناں کہ آئی توکا بیماری ہا۔ اے وڑیں دلوت ء کشگ کہ استیں آ جائز نہ ایں، الا کہ آ پدا شر ببیت و وش ببیت۔ والعرجاء البین ضلعها، اور ہمے پیما نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ العرجاء ہما کہ لنگ کن، لنگ کن بلے آئی لنگ ظاہریں، صافیں، ہمائی ء کشگ جائز نہ ایں۔ کم کہ لنگے آئی ء پرواہ نیست، باید ایں کہ شرتریں بکشی مردم، بلے کم کہ لنگے پرواہ نیست ایں۔ یک پادا لنگ کن، ای ہما ایں۔ آ کہ پاد جن دوئیں پر نیستاں، آ گنتر جائز نہ ایں۔ اور ادا لنگ کنگ یعنی ہما صاف ظاہر ایں، یعنی رمگا شت نہ کن، لوگا وپتا ترت نہ کن، اے ہما پسے قربانی کہ استیں آ جائز نہ ایں۔ چارمی والکثیر التی لا تنقی، یعنی ہما پس کہ آئی ہڈانی مجگ ہلاساں، اشا مردم زاننتے، آ مردم کہ ماہریں مردم آ زاننتے، یعنی مجگ کہ وقتی ہلاس بی ہڈانی، آ پس لاگر بی، کا نوا، یعنی ظاہر بی۔ تو اے چاریں عیب نبی صلی اللہ علیہ وسلم گوشتہ، اشانی کشگ، اے دلوتانی کشگ جائز نہ ایں، اور اے اتفاقی طورا درست علماء اشی سرا اجماع ایں۔ اور ہر ہما عیبے، ہمے عیبانی وڑیں ایں یا کہ اے عیباں چہ مستریں، آئی کشگ جائز نہ ایں۔ اور ہر ہمے عیبے کہ چشاں چہ ابید ایں اور آ عیب کستریں عیبے، آئی کشگ جائز ایں، اگرچہ مکروہ توکا کیت۔